السلام علیکم۔ اڄ اساں ٻہوں ہی خاص چیز بݨاوݨ والے سے۔ او خاص چیز اے ہے کہ اساں پکاوݨ والے سے زردہ میٹھا چاول۔ ایندے بݨاوݨ واسطے کیا کیا چیزاں ضرورت ہن اور اے کیویں پکائے ویندن، اڄ دی ویڈیو تہاکوں ݙکھیندے سے۔ تے اڄ دی ویڈیو ٻہوں مزیدار تھیوݨ والی ہے۔ سب توں پہلے اساں 1 کلو اچھی کوالٹی والے چاول گھن گھدے سے۔ چاولاں کوں پاݨی دی پسا رکھی سے۔ ہݨ دیگرے دی پاݨی گھن گھدی سے، تقریباً ادھا دیگرا پاݨی دا گھن گھدی سے۔ دیگرے دے تلے بھا ٻال گھدی سے۔ پاݨی کوں تھوڑی دیر گرم تھیوݨ ݙیسوں، وت ایندے چاول پسے والے سٹ ݙیسوں۔ دیگرے دی پاݨی گرم تھی چکے، ہݨ چاولاں کوں دیگرے دے وچ سٹ ݙیندے سے۔ چاولاں کوں دیگرے دے وچ سٹ ݙتی سے۔ ہݨ چاولاں کوں تھوڑی دیر پکائی رکھسوں۔ جیلے اچھی طرح چاول پاݨی دی ابل ویسن، اوندے بعد چھاݨے دے چھاݨ گھنسوں۔ پہلی ہݨ چاول پاݨی دی ابل چکن، ہݨ ایکوں چھاݨے دے چھاݨ گھندے سے۔ ہݨ چھاݨا گھن گھدے سے، ہݨ چاولاں کوں چھاݨے دے چھاݨ گھندے سے۔ ہݨ چاولاں کوں چھاݨے دے چھاݨ گھدے سے۔ ہݨ چاولاں دے اتے پاݨی سٹ ݙیندے سے تاکہ چاولاں دی لیس جیڑھی ہے نا، او ختم تھی ونڄے۔ دیگرے کوں اچھی طرح دھووݨ توں بعد اوندے گھی پا ݙتی سے۔ ہݨ گھی گرم تھی چکے۔ ہݨ دیگرے دے وچ ترے پا ݙتی ہوئی چینی پا ݙتی سے، یعنی 750 گرام۔ ہݨ تھوڑا جیہا پاݨی پا ݙتی سے تاکہ چینی دا شیرہ بݨ ونڄے اور چینی اچھی طرح گھل ونڄے۔ ہݨ کشمش کوں صاف کر گھدی سے۔ ہݨ چینی گھل چکی ہے، شیرہ بݨ چکے، ہݨ ایندے چاول پا ݙیندے سے۔ اے ݙیکھو کتنی گھاٹی لاس بݨ چکی ہے شیرے دی۔ ہݨ دیگرے دے چاول پا ݙیندے سے۔ ہݨ تھوڑی دیر پکائی رکھسوں، جد تک مٹھا اچھی طرح مکس نہیں تھی ویندا۔ ہݨ چاولاں دے وچ اچھی طرح مٹھا مکس تھی چکے۔ ہݨ ایندے وچ رنگ سٹ ݙیندے سے، وت ایندے بعد دم تے لا ݙیسوں۔ رتا کلر، ساوا کلر، ساوے دے ہاوے تھوڑا جیہا پاݨی پاویں اور پیلا کلر۔ اساں اڄ رتا، ساوا، پیلا ترے کلر دے چاول بݨاوݨ والے سے۔ رنگ دے وچ تھوڑا جیہا پاݨی پا کے ایں طرح مکس کر گھندے سے رنگ کوں اچھی طرح۔ ہݨ سارے کلر بݨ چکن، ہݨ ایکوں چاولاں دے وچ پا ݙیندے سے، وت ایندے بعد چاولاں کوں دم تے لا ݙیسوں۔ سب توں پہلے پیلا کلر پا ݙتی سے چاولاں دے وچ، ہݨ ݙوجھا ساوا کلر وچ پا ݙتی سے چاولاں دے وچ، ہݨ رتا کلر پا ݙتی سے۔ ایں طریقے نال ترے کلر چاولاں دے پا ݙتی سے اور ایں ترے کلر دے چاول بݨیندے پئے سے اڄ۔ کلر پاوݨ توں بعد اینکوں دم تے لا ݙیندے سے۔ ہݨ 10 منٹ بعد ایندا دم کھلیندے پئے سے۔ ماشاءاللہ، کیا اچھی خوشبو آندی پئی ہے تئی۔ تے ہݨ اینکوں چمچے نال کھول گھندے سے، اچھی طرح ہلا گھندے سے۔ ساݙے چاول ریڈی تھی چکن۔ فائنلی ساݙے چاول پک چکن۔ ہݨ ٹیسٹ کریندے سے ساݙے چاول کیویں بݨے پن۔ تے تساں کھاندے ہو تے پہلی چمچ تساں کھاؤ، یا تاں میں کلے آپ ہی کھاندا پیاں۔ سب توں پہلے بسم اللہ الرحمن الرحیم۔ اڄ دے ولاگ دا اتھائیں اینڈ کریندے سے۔ امید کرینداں کہ تہاکوں اے ویڈیو پسند آئی ہوسی۔ اگر پسند آئی ہے، ساݙے چینل کوں سبسکرائب تے وت ملسوں ہک نویں ویڈیو نال۔ تب تک کے لیے اللہ حافظ۔